حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان گوادر آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ سرکاری پراسیکیوٹر ءِ نیمگ ءَ گواہ پیش نہ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ 12 مئی ءَ دو بر آمید گس ءَ پیش کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ پیشی ءَ پد رسانکدراں گوں تران کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ آؤکیں چندے روچ ءَ تیوگیں ملک ءَ چہ مردماں گوادر آہگ ءِ جار جناں۔ نصیر آباد ءِ دمگ بیدار ءَ بگر داں N65 toll plaza ءِ روڈ ءِ بلیک ٹاپ ءِ واستہ 450 ملین کلدار ایر کنگ بوتگ، بلے دگ سرجم بوہگ ءَ پیسر پرشت ءُ پروشے۔ اے درگت ءَ ایم پی اے آفسر بے توار ءَ۔ نصیر آباد ءِ ہمک دیمروئی کار ءِ میاد ایوکا چندے روچے، ہمک کار ءِ زرانی گیشتر بہر ءُ ور ءُ چر کنگ بوگ ءَ۔ مستونگ ءَ گوستگیں روچ ءَ ترندیں ہور ءُ ترنگل ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کڈ کوچہ ءِ کشار تباہ بوتگ ءُ زمیندار سبزی ءُ دگہ فصلانی جاہ ءَ وتی باغانی رکینگ ءِ واستہ جہد کنگ ءَ۔ زمیندارانی گوشگ اِنت کہ یک نیمگے لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کشار تباہ اَنت، پدا ہور ءُ ترنگل ءَ مارا گیش تاوان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ءِ 2 نمبر دوا ءُ درمان ءِ گرودار ءِ کیس گوشدارگ بوگ ءَ اِنت۔ درخواست گزار ءِ گوشگ اِنت کہ ڈاکٹر فقط فارمولا نبشتہ بہ کناں، دوا ءِ نام پرسکرائب مہ کناں۔ ڈاکٹرانی گوشگ اِنت کہ نادراہ نہ زاناں کہ کجام دوا آہانی واستہ گہتریں۔ ڈرگ ریگولیٹری اتھارٹی وتی کرد ءَ ادا بہ کنت۔ ماشکیل بازار ءَ صفائی ءُ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ ماشکیل ءِ بازار ءِ مین چوک ءَ ہوار ایدگہ صفائی ءِ ہچ وڑیں نظام نیست اِنت۔ چریشی ءِ سبب ءَ سرجمیں بازار گند ءُ گسرانی آکوٹ ءَ بدل بوتگ۔ گند ءُ گسرانی سبب ءَ مہلوک وڑ وڑیں نادراہی ءِ آماچ اِنت۔ کوئٹہ ریلوے اسٹیشن ءَ محنت کنوکیں ریلوے یونین پوریاگرانی نیمگ ءَ چہ شد ہڑتال کیمپے جنگ بوتگ۔ زہرشانی ءَ نشتگیں ملازمانی گوشگ اِنت کہ کوئٹہ ءَ چہ ہفت ریل چلگ ءَ بوتگ ءُ نوں فقط یک جعفر ایکسپریس چلگ ءَ اِنت۔ گوشگ ہمے بیت کہ سیکیورٹی ءِ جیڑہ اِنت۔ اوستہ محمد ءِ دمگ خیرپور ءَ ہار ءِ آماچی 10 ماہ گوزگ ءَ پد ہم جنجالانی آماچ ءَ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہار ءِ سبب ءَ کساس 30 لوگ سرجم ءَ تباہ بوتگ ءُ ما ترندیں گرم ءَ ڈن ءَ کپتگ ایں۔ سنٹیانی گیش بوگ ءِ سبب ءَ مئے چک نادراہی ءِ آماچ بوگ ءَ اَنت۔ ہائی تھانہ ءِ دیما ساکران جاہمنندی دزی ءُ ڈنگی ءِ کیس ءَ دمگ ءِ مردمانی دزگیری ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ دست ءَ بینرز ءُ پلے کارڈز مہلوک ءِ بوتگ ءُ آہانی سرا پولیس ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام نبشتہ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں روچ ءَ مئے دو مردم دزی ءُ دروگیں بہتام ءَ پولیس ءَ دزگیر کتگ۔ صحبت پور ءِ دمگ میر اظہار حسین خان کھوسہ ءَ اناگت ءَ آس لگتگ، کساس 25 لوگ آس ءَ گپتگ ءُ درستیں لوگ ستکگ ءُ پر بوتگ ءُ ترندیں گوات ءِ کشگ ءِ سبب ءَ آس ءَ ڈگار ہم گپتگ۔ سرسو ءِ تیاریں کشار ہم ستکگ ءُ پر بوتگ ءُ دہکان کار ءَ کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ شہداد کوٹ ءَ داں بگودڑو روڈ ءَ پرشت ءُ پروشی، چریشی ءِ سبب ءَ دمگ ءِ مردماں سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دگانی جوڑ کنگ ءِ نیمگ ءَ دلگوشی نہ دیگ ءِ سبب ءَ مارا جنجال پیش آیگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ بند کنگ ءَ سرکار چلت نہ کنت۔ ملک آئی ءِ نظام ءَ ہما وڑ ءَ دیم ءَ شت نہ کنت۔ سرکار ءَ گوں سپریم کورٹ ءَ محاذ آرائی جوڑ کتگ، اے ملک ءِ واستہ ہترناک اِنت۔ اٹارنی جنرل ءَ سپریم کورٹ ءَ گوشتگ کہ درستیں ریکارڈ رستگ اَنت۔ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ بلاول بھٹو ءَ ہندوستان ءِ ہما گپ کتگ آ ہندوستان ءِ موقف اِنت۔ مہلوک ءِ سیاسی استحکام ودی کنگ ءَ پد ریلیف ہرچ وڑ ءَ رسی۔ سیاسی استحکام ءَ پد معاشی استحکام کئیت۔ عمران خان قومی اسمبلی ءَ یلہ داتگ ءُ صوبائی اسمبلی پروشتگ ءُ مزنیں ردی کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ نواز شریف وہدے پاکستان ءَ کئیت گڑا گچین کاری باں۔ ہما کردار ءَ نواز شریف ءَ تا حیات نااہل کتگ، آ بے نقاب کتگ ءُ چار راہانی سرا دھرنہ جنگ ءَ بہ باں کہ ہما کہ بے نقاب بوگ ءَ آ ٹکٹ بہر ءُ بانگ کنگ ءَ۔ 2017 ءِ بے نقاب بوتگیں پندل افسوسناک انت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ نوکیں دور ءَ ہم بلوچستان ءِ سردار ءُ نوابانی پرائیویٹ جیل استاں۔ یک نیمگے ہمے سردار نواب مہلوک ءِ حقانی گپ ءَ کناں ءُ دومی نیمگ ءَ اشاں مہلوک غلام جوڑ کتگ ءُ بندی جاہاں آنی سرا لٹ ءُ کٹ کنگ ءَ انت۔ اوستہ محمد ءِ دمگ ڈیرہ اللہ یار روڈ ءَ کار گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران بوتگ۔ موٹر سائیکل ءِ سواریں بیران بوتگیں مرد ءِ لاش اوستہ محمد اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سوراب ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار عبدالکریم جتوئی ءِ نام ءَ بوتگ۔ آئی ءِ لاش سوراب اسپتال ءَ سر کنگ بوتگ۔ خضدار ءَ بے ایمنی ءُ گران نیادی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف نیشنل پارٹی ءُ بی ایس او ءِ پجار ءِ نیمگ ءَ زہرشانی کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ سروک میر شاوس بزنجو ءُ اے دگراں گوشتگ کہ خضدار ایمنی ءِ جاور نگیگ اَنت، لین ءِ لوڈ شیڈنگ زمیندار تباہ کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اسمبلی ءَ وتی مدت ءَ سرجم کناں، گچین کاری ہم سال ءَ صاف ءُ پلگاریں وڑ ءَ باں۔ اگاں عمران خان دگانی سر ءَ در کیت، گڑا پیسرا آئی ءِ علاج ءَ کنیں، پدا گچین کاری کنیں۔ ما الیکشن ءِ مہم بندات کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ نواز شریف ءِ سزا دئیوکیں جج پارلیمنٹ ءِ دیما لوٹائینگ بہ باں۔ پارلیمنٹ ءُ عدلیہ ءِ بحران ءَ پارلیمنٹ ءِ دفاع کنیں۔ اے بحران ءِ گیش ءُ گیوار ہمیش ایں کہ درستیں ادارہ وتی سیمسرانی تہا بہ ننداں ءُ کار بہ کناں۔ مدثر، ابھی بند کر دو یار، یہ اور گرمی کریں گے۔ ابھی بند کرو، میں جاؤں گی، پھر آن کرنا۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءَ ادارہانی بدنام کنگ ءِ درستیں سیمسر گواز کتگ اَنت، نوں اے گیش اوپار کنگ نہ باں، ادارہانی بدنام کنگ ءَ عمران خان پدر بوتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہانی سبب ءَ ملک عدم استحکام ءِ آماچ ایں۔ بینچ جوڑ کنگ ءَ انجینئرنگ کنگ بوتگ، مزن وزیر ءُ سروزیرانی صوابدیدی واک ءُ اختیار اگاں حرام اَنت، گڑا چیف جسٹس ءِ صوابدیدی ءُ واک ءُ اختیار ءِ درچ حلال اَنت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ وامانی پروگرام ءِ انگت ءَ سرجم نہ بوتگ۔ بنشون ءِ ردا I am F board ءِ دیوان ءِ شیڈیول شنگ کنگ بوتگ۔ I am F ءِ 17 مئی ءَ داں دیوان ءَ پاکستان ءِ معاملہ ءِ ایجنڈا ہوار نہ اِنت۔ اسٹاف لیول کولبند نہ بوگ ءِ سرا میان استمانی ادارہانی فنڈنگ ہم بہ بیت۔ کراچی شہر ءِ جتائیں دمگاں لین ءِ دراجیں ءُ بے جاریں لوڈ شیڈنگ بندات بوتگ۔ کراچی ءِ دمگ باغ کورنگی ءَ شپ ءِ ساعت 9 ءَ لین بند بوتگ اَنت۔ بازیں دمگاں کلاکانی کلاک لین نیست، لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک اثرمند اِنت۔